هي ڏسو توهان کي سکر بئراج جا مناظر ڏيکاري رهيا آهيون. ڏسو ڪيڏو پاڻي هلي رهيو آهي، تيزي سان هلي رهيو آهي، جڏهن ته سڀ گيٽ کليل آهن هتان جا. شام توهان کي اهي نئين پل نظر اچي آهي جيڪو تقريبن فل لڳي پئي آهي. الله سائين پنهنجو رحم عطا فرمائي. ڏسو ڪيڏا ڏسو ڪيڏو فل پاڻي هلي رهيو آهي سکر بئراج تي. سڀ گيٽ کليل آهن فل پريشر سان وڃي رهيو آهي. سامهون نئين پل جيڪا آهي ان جي سامهون ڏسو آهي ته ڪيڏو پاڻي پريشر پنهنجي موج مستيء ۾ آهي سکر بئراج تي پاڻي ۽ هر طرف ٻوڏ اچي چڪي آهي. جنهن طرف ڏسندو توهان جي ٻهراڙي شهر تقريبن پاڻي جنهن جي ڪري سڄا گيٽ کوليا ويا آهن ته جيئن سائيڊ واري علائقن ۾ پاڻي نه اچي. بس دعا ڪرڻ جو وقت آهي. جڏهن سکر بئراج تي آمدورفت هلي رهي آهي يعني گاڏي جو اچڻ وڃڻ جاري آهي. هتي پاڻي به تمام تيز آهي ۽ پنهنجي رفتار ۾ بيٺو آهي. تقريبن هر طرف کان پاڻي ايڏو جو فل پريشر ۾ بيٺو آهي. هي ڏسي سگهو ٿا ته گاڏيون هلي رهيون آهن. هي گيٽ کليل آهن، سامهون تان بليڪ ڪلر جا گيٽ لڳل آهن، تقريبن سڀ گيٽ کليل آهن. هي هيٺ بند ڪيا ويندا آهن ته جيئن ڪئنالن تي پاڻي وڃي پر ٻوڏ جي ڪري، ٻوڏ جي سچوئيشن جي ڪري ته پاڻي جو پريشر وڌيڪ آهي ته فل پاڻي جيڪو آهي درياء واري پاسي کان نڪري تنهن جي ڪري سڄا گيٽ کوليا ويا آهن. ۽ پاڻي پنهنجي فل پريشر سان هلي رهيو آهي. الله سائين رحم عطا فرمائي. ڏسو گيٽ کليل آهي، گيٽ جي هيٺان پاڻي ڪيئن وڃي رهيو آهي، اسپيڊ سان وڃي رهيو آهي. سڀ گيٽ کليل آهن، سڀني جي هيٺان تقريبن انهي اسپيڊ سان پاڻي هلي رهيو آهي. سکر بئراج جيڪا آهي سامهون توهان کي نظر اچي چڪي آهي. صفا فل لڳا پيا آهن، سڀ جڳهه لڳا پيا آهن، سڀ فل لڳا پيا آهن. پاڻي روز تمام تيز سڀئي گيٽ کليا پيا آهن، هيڏي سائيڊ هيڏي سائيڊ سامهون جيڪا سکر جي جيڪا نئين پل. جان گيا. پاڻي آ فل گيٽ کليل آ سڄو گيٽ آ فل جيڪو گيٽ لڳل هوندو آ پاڻي ڪڍڻ جي لاء. هي مناظر توهان کي ڏيکاري رهيا آهيون شوارا منڊي واري سائيڊ کان ڏسو بئراج جو لڪ ۽ سکر جي سامهون وارو پاڻي ڪيڏو پاڻي بيٺو آهي. هر طرف فل پاڻي بيٺو آهي ۽ پريشر سان هلي رهيو آهي يعني روڊ جي طرف اچڻ وارو آهي ته روڊ جي لڳ لڳ تقريبن پاڻي پهتل آهي. سکر جا مناظر ڏسي سگهو ٿا هي سامهون سکر، اسان هن پاسي بيٺا آهيون روڙي واري سائيڊ، هي پريون سامهون سکر، سڄو ڪمپليٽ سکر ڏسو هر طرف پاڻي پيو آهي، سڄي سنڌ ٻڏي پئي. يا الله رحم عطا فرماء، ڪرم عطا فرماء، ٻاجهارا ٻاجهه ڪر پنهنجي. اسان گناهگار عيبدار خطاڪار بندا آهيون، پنهنجي ٻاجهه ڪر. جيڏو آ تنهنجو نالو وڏو، اوڏي ٻاجهه، اوڏي تنهنجي ۾ ٻاجهه جي اميد رکون ٿا. هي ڏسو هر طرف پاڻي آ، جنهن طرف اک ڏسجون ٿي هر طرف پاڻي آ، سيلاب آ، ٻوڏ آ. هي تان درياء جا مناظر ڏيکاري رهيا آهيون ته فل درياء پنهنجي موج ۾ آهي. هي ٻيڙي وارا به سائيڊ تي بيٺا آهن، روڊ جي طرف بيٺا آهن اچي ڪري. مالڪ پنهنجو ڪرم فرمائي. هر طرف پاڻي آهي، جيڪي اندر بيٺا آهن ٻهراڙي ۾ آهن زمينن ۾ آهن اهي نڪري به نٿا سگهن، جيڪي نڪري آيا آهن اهي نڪري آيا آهن، هاڻي انهن ڏي اندر اچڻ ۽ ٻاهر وڃڻ جو رستا به ناهن. هر شهر ٻئي شهر ۾ ڪٽجي چڪو آهي ۽ راشن به تقريبن شهرن مان دوڪانن تان به ختم ٿي چڪا آهن. هر ماڻهو پريشان آهي، کاڌي کائڻ لاء پريشان آهي ۽ جن جون جايون ثابت بيٺيون آهن انهن جون جايون ڪرڻ واريون آهن اهي پاڻ پريشان آهن. ڪنهن مهل به ڪا جاء ڪري سگهي ٿي، ڪو خدا نه ڪري ڪو اهڙو حادثو پيش اچي.